بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں، منی نیکیں واہگ ءُ دروت ءُ سلام شمارا سر بات۔ دعا انت کہ دائما جوڑ وش دراہ ءُ سلامت بات ئے، وتی زند ءِ تہا ہچ وڑیں گم، ہچ وڑیں گڑتی، ہچ وڑیں سکی مگندات ئے، دائما گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مڑادار گوشداروکاں، مروچی دوشنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ جولائی ءِ ماہ ءِ مروچی 10 تاریخ انت۔ اسٹوڈیو تہا گوں ما تکنیکی کمکار ءُ ہمکاریں مئے بیلی ءُ ہمبل دائمی ہمراہ میر بالاچ خان بلوچ، وہدے کہ ایچ پی ٹی جوسک ءِ مزنیں ٹرانسمیٹر ءَ ہلک ءُ ملک ءِ دوریاں دو دمگاں مئے توار ءَ رسینگ ءُ سر کنگ ءَ مروچی ڈبہ گونیں مئے بیلی ءُ ہمبل ءُ دائمی ہمراہ انجینئر محمد الیاس بلوچ ءُ انجینئر مراد علی مہرا۔ ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر۔ ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب ءُ رنگے ءَ سمبھائینگ ءِ جہد ءَ کنت ءُ ہمے رنگ ءَ اے پروگرامانی نگرانی ءَ کنگ ءَ انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی بیلیاں، وتی ہمبلاں، وتی بانکیں گوہاراں، وتی واجہیں براتاں۔ پروگرام کلکشان ءِ تہا کجام یک ہند ءُ دمگے ءَ شما اے وہد ءَ نشتگے مارا گوشدارگ ءَ، ما شمارا دل ءِ جہلانکی ءِ ہمراہی ءَ وش اتک کنیں پروگرام کلکشان ءَ۔ امیت کشیں شما جوڑ وش دراہ ءُ سلامت ئے، شمئے شپ ءَ ایمنی گوستگ۔ گرمی ءِ تہا کلہے کمی اتکا۔ بلوچ گوشاں کہ اے شپ زمستان ءُ روچ گرماگے۔ نوں شپ کمکا سرد باں ءُ روچ گرم باں۔ ہمے ہاترا گوشنت کہ شپ زمستان ءُ روچ گرماگے۔ انوں ہمے کنڈیشن چیزی وہدا چلی ءُ پدا موسم یکپارگی ءَ مٹ ہم بیتیں۔ امیت کشیں شما جوڑ وش دراہ ءُ سلامت ئے، اے وہدا وتی ریڈیو ءَ پچ کتگ۔ پروگرام کلکشان ءَ دلگوش ئے۔ دعا انت مدام ءِ وڑا مروچی ہم پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، مارشتاں، واہگاں، چمانی دیستگیں واب کہ ہر روچ ما شما گندنیں ءُ دلانی داشتگیں مراد کہ ہر روچ ما ہما واہگاں داریں، بلے ایشانی مز ءُ بروردا اللہ پاک مئے جہدانی مزا مارا بدنت ءُ سر بکن، پرچا کہ ہر کارا جہد المیں، ایوکا واب گندگ، ایوکا واہشتے دارگ، ایوکا چمانی دیستگیں واب ءُ دلانی داشتگیں مرادانی دارگ بئے نہ، بلکہ پرآہانی سرجم کنگ ءِ ہاترا جہد ہم پکار بیتیں۔ کجام یک نوکیں گلیں گوشداروکے مارا گوش دارگا ایں، گڑا نمبر ءَ الما وتی گورا نوٹ بکن، 03225102744، 03358101825، بزاں 03225102744 ءُ 03358101825۔ ہمے نمبرانی سرا شما گوں ما نزدیکی کت کنے، پروگرام کلکشان تہا وتی بہر زورگ ءَ را المی جوڑ کت کنے۔ بنداتا وشیں سوتی مئے بیلی ءُ ہمراہ میر بالاچ خان بلوچ ءَ تیار کتگ۔ پہ شمئے بالاد ءِ وشنود کنگ ءِ ہاترا بنداتا ما شما اے سوتا گوشداریں۔ پدا ما گوں شما مروچیگیں بنگپ سرا گپ ءُ تران کنیں۔ مئے مروچیگیں بنگپ ایں کہ انسان فطرتاً ہمدردی ءِ لوٹوکیں، انسان فطرتاً دلگوش ءِ لوٹوکیں، انسان فطرتاً مہر ءِ طلبگاریں۔ اے انسان ءِ ہما نیچر اللہ پاک ءَ جوڑ کتگ کہ انسان ءَ را وہد پہ وہد وتی زندگی ءِ تہا اے رنگیں چیزانی پکار بیت، بلے وائے بدبہتی ءُ بدقسمتی کہ کسی گورا وہد نی کہ دومی مردم ءَ گوں نیاد بکاں، دومی مردمے ءَ را مہر بہ بکشائی یا دومی مردمے ءَ را اش بکنت ءُ گوش بداری۔ اے جیڑہ چے؟ اے جیڑہ گیش گیوار کنگ ءِ ہاترا ما گوں شما گپ ءُ تران کنیں۔ شما ہم مارا کلوہ ءُ پیغام راہی کت کنے۔ گپ ءَ گونڈ داریں۔ وشیں سوتا کہ میر بالاچ خان بلوچ ءَ تیار کتگ۔ چے تیار کتگ؟ منا ہم نہ گوشتگی، ما شما گوش داریں۔ نازینا یلیں کمبر جانا، سنگاراں دراہیں تگرانا۔ نازینا یلیں کمبر جانا، سنگاراں دراہیں تگرانا۔ او شادانے کمبر جان مرادانے، او شادانے کمبر جان مرادانے، نازینا یلیں کمبر جانا۔ ڈہل و سرنا زورے بیارے، سر و ڈیلا دستا مدارے، پتو محفلا تنویر کاراں، عبید نصرت مگالاں قطاراں۔ نازینا یلیں کمبر جانا، سنگاراں دراہیں تگرانا۔ نازینا یلیں کمبر جانا، سنگاراں دراہیں تگرانا۔ او شادانے کمبر جان مرادانے، نازینا یلیں کمبر جانا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت کلکشان۔ بالاچ خان بلوچ مئے انجینئر دوزواہ۔ نازینکے پر کت۔ نازینک چونہا بلوچی ساز و زیمل ءِ یا بلوچی شاعری ءِ یک زندگیں تہرے، یک زندگیں قسمے، یک زندگیں بہرے۔ و نازینک گیشتر وشیانی وہدا جنگ بیت۔ سور و آروس ءِ درگتا، شادہانی درگتا نازینک پربندگ بی، نازینک جنگ بی۔ و ہمے رنگا کلاسیکل شاعری ءِ بلوچی ءِ اگہ سرا مردم چمشانک بداں، تا نازینک بلوچی کلاسیکل شاعری ءِ یک تہرے، چوکہ آلوئیں، ڈیکوئیں، لئیکوئیں، سپتیں کہ کسانیں زاگے لوگانی تہا ودی بیت، سپت بی، آلو بی، لئیکو بی، ڈئیکو بی یا زہیروک بی یا بازیں انچیں تہر استاں بلوچی کلاسیکل یا قدیم شاعری ءِ کہ آ گوشگ بنت۔ او ہمے رنگا نازینک یک زندگیں بہرے بلوچی ساز و زیمل ءِ گشندہی ءِ یا بلوچی شاعری ءِ کہ آ گیشتر شادہانی وہدا جنگ بیتیں، سالونکارا نازینگ بیتیں۔ امید کشاں کہ شمارا ای پربند دوست بو۔ گپا مختصر کنیں، پرچہ کہ وہد باز گشادی ءَ دیما روانیں۔ مڑاداریں گوشداروکاں، مئے مرچیگیں سرحالیں کہ انسان فطرتاً ہمدردی ءِ لوٹوکیں۔ انسان فطرتاً دلگوش کرزیں ساہدارے۔ انسان فطرتاً توجہ طلبیں یک ساہدارے۔ انسان ءَ را لوٹیت کہ آئی ءَ را اشکنگ بہ بی، آئی ءَ را گوشدارگ بہ بی، آئی ءَ را دلگوش دیگ بہ بی، گورا آئی ءَ دیوان کنگ بہ بی، آئی ءِ سرا توجہ دیگ بہ بی۔ او کدام کاں اگاں آ یک جنجالی ءِ تہا بکپیت، اگاں یک مشکلی ءِ آماچ بہ بی، گڑا گورا آئی ءَ دردواری کنگ بہ بی، گورا آئی ءَ ہمدردی کنگ بہ بی۔ اے انسان ءِ نیچر ایں کہ اللہ پاک ءَ ہمے پیما جوڑ کتگ۔ پہ مثال و درور ما شمارا گوشت کنیں کہ اگاں یک مردمے ءَ ما گوش بداریں، یک مردمے وتی قصہ آرگ ءَ بندات بکاں، گڑا آ سک باز گپ جاں۔ اے ہما فطری انسان ءِ یک شدے کہ انسان گوشی کہ کسے انچیں مردمے بہ بی کہ آ منا دلگوش بکاں، آ منا عشق بکاں، آ گوں من متوجہ بہ بی، آ منا گوش بداری، دانکہ من وتی دل ءِ ہما گپ و گپتاراں، دانکہ من وتی دل ءِ ہما کوہت و ارمان کہ استاں، آہانا بہ کشاں۔ او ہمے رنگا انسان جیڑہ ءِ آماچ بہ بی، گڑا اے آئی ءِ فطری یک قسمے طلب بی کہ دومی مردم گورا آئی ءَ ہم نیاد بہ بی، دومی مردم گورا آئی ءَ دردواری بکاں، دومی مردم گورا آئی ءَ ہمدردی بکاں۔ پہ مثال و درور دیگ بی، اگاں کسانیں زہگے ءَ را کجام یک کسانیں نقص و تاوانے برسیت، گڑا آ وتی دمان ءَ مات ءِ کرا کیت و ہما چیزارا پیش داریت کہ منا ادا کنٹگے لگتا یا سنگے ء منی پادارا گڈتگ۔ اے ہما انسان ء نیچر ایں کہ انسان فطرتاً کسان بہ بی کہ مزان بہ بی، انسان ہمدردی ء لوٹوک ایں۔ انسان ء اے طلب ایں کہ کسے گورائی ء بنندی، کسے گورائی ء دیوان بکاں، کسے گورائی ء متوجہ بہ بی، کسے گورائی ء ہم نیاد بہ بی، دانکہ آ وتی گپاں جت بکاں، دانکہ آ وتی دل ء ہمے گبار ء کشت بکاں۔ بلے وائے بدبہتی و وائے بدقسمتی کہ مئے گوں شمئے کسی گورا ہستیں دور زمانگ ء وہد نیست۔ وہد کسی گورا در نئے۔ اگاں مردمے وہد کشگ بلوٹی ہم وہد کشت نہ کن۔ و بازیں مردم انچیں ہستاں کہ ابید دزگٹی ء آ زند گوازیناں، آہانی گورا ہم وہد نی۔ و یک مردمے کہ دزگٹی اے گہما گہمی و نفسا نفسی ء دنیا ء، گڑا آ گیشتریں پرائی ء وہد ء کشگ۔ بلے اے درائیں جیڑہ و جنجالاں ابید مردمارا وہد کشگ لوٹی۔ مردمارا وتی نزدیکی مردماں گوں نیاد کنگ لوٹی۔ مردمارا وتی نزدیکی مردمانا مہر بکشاہگ لوٹی۔ مردمارا وتی نزدیکی مردمانا اشکنگ لوٹی، گوشدارگ لوٹی، گوراہاں متوجہ بوگ لوٹی۔ بازیں وہداں تئی لوگ ء کسانیں زہگے بہ بی یا زالبولے بہ بی یا تئی ہمساہگ و ہمراہدارے بہ بی، آ بازیں وہداں گوں تو گپے جنگ لوٹی، بلے وہد نہ بوگ ء سبب ء آ ترا بازیں چیزاں گوشت نہ کن۔ وہدے کہ تو ہم نیاد بے، نند و نیاد کنے، نزدیک بے، گڑا آہانا اشک کنے، آہانی بازیں جیڑہ اشکنگ ء چیوں گیشگوار بوت کن۔ تو کسے ء را گوشدارے، کسے ترا گوشداری، چریشی ء انسان ء دل ء غبار و بوجا کمتر بنت۔ بلے ہستیں دور زمانگ ء یکیں لوگ ء تہا اگہ چار و پنچ مردم بباں، گڑا گیشتریں وہدارا مردم موبائل ء دیاں۔ چار پنچ مردم یکیں لوگ ء تہا نشتہ، بلے درہا یکی دومی ء واسطہ درآمداں۔ اگاں یک نزدیکی ہستیں، گڑا آ موبائل ایں۔ ہر کس گوں وتی موبائل ء مشغول ایں۔ او ہستیں دور زمانگ ء اگاں ما بچاریں، راستی ہبر ہمیش ایں کہ گیشتریں وہدارا ما وتی ہورکیں وہدارا وتی موبائل ء دئیں، پرچہ کہ موبائل یکے و گپ و تران ء ابید انٹرنیٹ و ایندگہ بازیں ساز و اسباب کہ ایشی تہا است و سوشل میڈیا کہ موجود ایں، تا مردم بازیں اے چیزانی سرا کاربند ایں۔ المی کہ مردم وہد بکشی، گوش بداری، اشک بکاں، توجہ بداں، وتی گپاں ہم بجنت و دیما روان ببی۔ دگہ یک وشیں سوتے میر بالاچ خان بلوچ ء تیار کتگ، آئی ء گوشداریں، پدا شمئے میسجانی ہوار گیجگ ء جہدا کنیں۔ اگاں بیائے تو منی بازارا، ترا نادیناں دلے دربارا۔ اگاں بیائے تو منی بازارا، ترا نادیناں دلے دربارا۔ اگاں بیائے تو منی بازارا، ترا نادیناں دلے دربارا۔ داتا تاہیرے۔ زہمن تانائی ترا جیڑی، بس ترا جیڑی۔ زہمن تانائی ترا جیڑی، بس ترا جیڑی۔ اگاں بیائے تو منی بازارا، ترا نادیناں دلے دربارا۔ اگاں بیائے تو منی بازارا، ترا نادیناں دلے دربارا۔ اگاں بیائے تو منی بازارا، ترا نادیناں دلے دربارا۔ اگاں بیائے تو منی بازارا، ترا نادیناں دلے دربارا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں گوں پروگرام کلکشان ءِ سرجمیں ٹیم ءِ ہمراہی ءَ۔ نوں کائیں شمئے میسجانی نیمگا۔ کلیل سہرابی ءِ توارا وشیں سوت شما دلگوش کت، امیت کشاں شمارا دوست بو۔ مڑداریں گوشداروکاں، شمئے میسج گپڑی بڈو بارے اتکگاں۔ ما گلیں گوشداروکانی لک لک صد ہزار وار منت واراں کہ آ مارا مہر بکشاں، مارا دوست داراں، مارا گوشداراں۔ زی بازیں گلیں گوشداروکانی کلہو پیغام پشت کپتگا، بلے ما جہد کنیں کہ آہاناں ہم ہوار بگیجیں، بلے بنداتا مرچیگیں میسجانی نیمگا کنیں، پدا آہاناں ہم ہوار گیجگے جہدا کنیں۔ کلہو پیغام مارا راہی کنت کہ راہی کنت شاہ پیسل، مارا کلہو پیغام راہی کن۔ شاہ پیسل شعرے نبشت کنت و راہی کنت۔ آ گوشی، تنیگیں دل ءِ ارمان چاتانی بن ءِ ہاپیں، ہر کس گوشی بلے دردانگے دل ساپیں۔ تنیگیں دل ءِ ارمان چاتانی بن ءِ ہاپیں، ہر کس گوشیت بلے دردانگے دل ساپیں۔ ہر وڑ تئی توسیپیں، ہر دیم تئی یاتیں، ہر رنگ ءَ گنوکیں ما پما ہمے الکاپیں۔ واہ، باز وش۔ گوشی، ترانگ منی گرداناں بے زانگ ءِ بازارا، ترانگ منی گرداناں بے زانگ ءِ بازارا، اے چونیں شگالی یے قاصد کہ مئے اشتاپیں۔ دل ستکگ و پریادی چد و گیش نبی دلبر۔ دل ستکگ و پریادی چد و گیش نبی دلبر، کہ ساز و سروزاں تئی کل ءِ دپا اوں چاپیں۔ ہر وہد ءَ مئے چماناں آ شون ءِ ندارگ بی، آ شون ءَ تئی گدشود و مہپرانی گواپیں۔ آ شون گوشاں جوہا۔ آ گوشی سہرن پروش کتگ و وہد کس ءَ بے نکان شاہا، دل بریں زہیراں گوں داہم ہمے پاتراپیں۔ باز وش، باز جوان۔ سلامت بات ئے شاہ پیسل، تئی مہرانی راہی کنگ ءِ شوکیں نبشتہ، شعر نبشتہ کنگ راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ کلہو پیغام مارا راہی کن، گوشی من سمرا کلانچی شمارا یات کنگ ءَ اوں۔ سلام منی وش آوازیں برات اکبر جان، چون ئے تو؟ مدام سلامت بات ئے، شات بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم، سکی، سوری مگندات ئے۔ دا جہان ہستیں، ہست بات ئے۔ سلام سر بکاں مچ گوشداروکاں۔ سلام سر بوتاں مچ گوشداروکاں۔ عنایت گل خارانی ءِ توار ءَ سوتی پرماش کنگا ایں۔ چوناں مچ گوشداروک خارانی گوشاں، تئی پرماش ہم خارانی۔ گوشیت کہ تو دوست ئے مارا سک زیادہ، تو دوست ئے مارا سک زیادہ، من قرباناں پہ تئی بالادا۔ او ندری بکاں آپرین جان، اقصا جان ءِ ناما۔ سلامت بات ئے، است بات ئے۔ شما ہم سلامت بات ئے، سمرا کلانچی، شما ہم است بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ کلہو پیغام مارا راہی کن روشنا بلوچ، السلام علیکم، مہروانی برات، مدام وشیانی منگیراں بات ئے، شات بات ئے، است بات ئے، دیوان زیبائیں گوں تئی جوانیں گپاں۔ سلام سر بکن سجہیں برات و گہاراں، سوتی تنویر نزر ءِ توارا، تو بکن واتر کمار چم، من پہ تو بے تو تہنا آں۔ ندر بکن بانک ریحانہ گل، بانک نبیلہ ناز ءِ ناما۔ تنویر نزر ءِ نازینک بنداتی رنگا ما شنگ و تالان کو، جہد کنیں کہ شمے لوٹاں، شمے واہگاں سرجم بکناں۔ روشنا بلوچ مہرانی راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں، شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے، زیبا ہم بات ئے کردانی دنیا۔ مارا کلہو پیغام راہی کن سنگینی گوہار، من ندا ناز کلانچی، چون ئے تو منی مہروانیں براتک اکبر پل، تئی دیوان سک سک باز وشیں۔ ماشاءاللہ گوں تئی شوکیں آواز و گپ و رپاں۔ گوشی کسی نظر ملگی، کسی نظر ملگی، ماشاءاللہ۔ سلام بدے سرجمیں گوشداروکاں، لوٹ عاصم بلوچ توارا، است بات ئے۔ شما ہم است بات ئے۔ ندا ناز سنگینی گوہار، گران مازبیں گوہار، سلامت بات ئے، گل بات ئے، زند مراداں، زند بہاراں بات ئے، زیبا بات ئے، کردانی دنیا۔ من نصیب اللہ کلانچی شمارا یات کنگا اوں۔ سلام مہروانیں برات۔ سر اکبر جان چون ئے تو؟ ماشاءاللہ دیوان سک باز وشیں۔ سلام سرکاں سجہیں گوشداروکاں، لوٹ آروسی سوتے صابر علی ءِ توارا، ندری بکاں سالونک، ندری بکاں گوشی ماما نوربخش و داد ءِ ناما و منی لوٹ ءَ پلیز پلیز بدیے، مدام سلامت بات ئے۔ کارچ گوچ بالاچ کان بلوچ ءِ دستاں۔ من ادا اسٹوڈیو نشتگوں، کنسول پینل ءَ کنسول ءَ بالاچ آپریٹ کنگیں پروگرام ءَ۔ میر بالاچ خان بلوچ ءَ نصیب اللہ کلانچی تئی پرماش نوٹ کتا، مارا دست بکپی، گڑا الما شمے لوٹاں، شمے پرماشاں، شمے گوشانی ندر کناں۔ سلامت باتے، گل باتے، نصیب اللہ کلانچی، زند مراداں باتے، زند بہاراں باتے، زیبا ہم باتے، بلے کردانی دنیا۔ من سمیرا کلانچی، سمیرا کلانچی زی گلہ کتگ ات کہ شما منی میسج غالباً سرجمی ءَ نہ ونتا، مرچی تئی میسج ءَ یک پارگی ءَ سرجمی ءَ واناں، زکیں تئی میسج پشت کپتگا، یا برے تئی زکیں میسج ءَ واناں، تو دلاں مکنے۔ من سمیرا کلانچی، سلام منی شوقیں برات، منی وش آوازیں برات، چونے تو؟ مدام شات باتے، گل باتے، آست باتے، پروگرام سک باز لاجوابیں پروگرام، زیبناکیں، وشیں، ماشاءاللہ، گوں تئی وشیں گپ ءُ تراناں۔ سلام برسی منی دوستیں دزگوار سمیہ پلا، سمرین جانا اینڈ مچ گوشداروکاں۔ لوٹ عادل شوہاز توارا سوتی پرماش کنگا ایں۔ جان من، من تئی، جان من منی دنیا توئے۔ ندری بکاں پہ منی دل دوستیں دزگوہار سمیہ شررنگ اینڈ نور لالا، تئی، او نور لالا ناما۔ و تئی ناما۔ گوشی دائم است باتے، سلامت باتے، شات باتے، شما ہم شات باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ دومی تئی کلوہ و پیغامیں، گوشی پروگرام باز وشیں، زیبداریں، وشیں گپ و تراناں۔ و منی پدا دزگوہار سمیہ پلارا وتی دزگوہارا را سلام دیگائیں۔ گوشیت کہ سوتا پرماش کنگائیں۔ غالباً زکی سوتا پرماش کنگائے یا دگہ سوتے۔ گوشیت کہ ندری بکاں منی دل دوستیں دزگوہار سمیہ شررنگ نامہ، سمیہ شررنگ نامہ ندری کناں۔ اگاں مارا شمے سوت دست بکپاں، سلامت باتے۔ سنگینی گوہار سمیرا کلانچی، زندے مراداں، زندے بہاراں باتے، زیبا باتے، کردانی دنیا۔ من انمول بلوچ، پرمہریں سلام، پلیں برات، دائم شات و گل باتے، است باتے، ماشاءاللہ دیوان لاجوابیں۔ گوشیت کہ سلام بدے کلیں گوشداروکاں، کل بلوچ راجا را، او بالاچ دشتی را سلام بدے۔ بالاچ دشتی غالباً تو میں انجینئر دوزوا گوشگائے۔ بالاچ خان بلوچ، میر بالاچ خان بلوچ گوشی سوتی پر بکاں فرید کارانی توارا، سلامت باتے۔ انمول بلوچ، سنگینی گوہار، زندے مراداں، زندے بہاراں باتے، شات باتے، زیبا باتے کردانی دنیا۔ یک دو میسج واناں پدا سوتے نیمگا رواں۔ ایاز حسرت، سلام اکبر جان، ہر وہدا وشیانی جمر تئی سرا ساحل و ساچان باتاں۔ سک باز ڈولداریں۔ سلام سر بکن نثار میجر جتوی، انور بلوچا، آرگل دشتیا، نوشین دشتیا، انل دشتیا، ماہوش قاضیا، ندا ناز، ماہزیب مہر، نازین بلوچ، نسیمہ سبزل، نصیرہ اللہ بخش، سمرین بلوچ ءَ سلامت بات ئے۔ ایاز حسرت مہر بخشاگ ءَ لک لک صد ہزار وار منت واراں۔ زند مراداں، زند بہاراں بات ئے، زیبا بات ئے کردانی دنیا۔ نثار میجر جتوی چہ جت بل نگورا مارا یات کاں۔ گوں ساجد حافظ جتوی ءِ ہمراہی ءَ گوشی، انسان ہما ساہداریں کہ واجہ ہدا ءَ آئی ءَ را پہ سرگوست و حالی ءِ بیان کنگ ءِ واستہ ہوش و عقل و زبان داتگ۔ انسان ءِ ہر پیمیں جاور حال بگوزنت، ہمے بگوزیت، وتی ہمے سرگوستاں وڑے نہ وڑے ءَ بیان کن۔ باز وش، باز زیبا۔ سلامت بات ئے نثار میجر جتوی چہ جت بل نگورا۔ دم برت دمے بالاد کناں۔ پدا شمئے میسجاں ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ گلزمین دشتی ءِ کلوہ پیغام اتکا، نثار عبداللہ ءِ کلوہ پیغام اتکا، او ہمے رنگا اقصی ناز ءِ کلوہ پیغام اتکا، ہمے رنگا سنگینی گوہار شما مسکین ءِ کلوہ پیغام اتکا۔ بازیں کلوہ پیغامانی ہمراہی ءَ سوت ءَ گوش داریں۔ سوت ءَ چہ پد پدا شمئے کلوہ پیغاماں گوں گشادی ءَ ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ لاڑے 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 لاڑے، لاڑے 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 لاڑے، کس سمی ءِ درور نہ بی، سمی منی بے دروری۔ کس سمی ءِ درور نہ بی، سمی منی بے دروری۔ لاڑے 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 لاڑے، لاڑے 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 لاڑے، کس سمی ءِ درور نہ بی، سمی منی بے دروری۔ کس سمی ءِ درور نہ بی، سمی منی بے دروری۔ دیوانگ و چو شے مرید، سمی منی چمانی دی۔ پہ خالد شاد کامیا واتر بکا مہرانی ہے۔ لاڑے لڑے لاڑے لڑے، لاڑے لڑے لاڑے لڑے، کسمی درور نبی، سمی منی بے دروری۔ لاڑے لڑے لاڑے لڑے، لاڑے لڑے لاڑے لڑے، کسمی درور نبی، سمی منی بے دروری۔ کسمی درور نبی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان عاصم بلوچ ءِ وشیں توار ءَ وش زیملیں پربند شما دلگوش کت۔ امیت کشاں شمارا دوست بوت، پسند و لوٹ ہم شمے جندیگ ءَ۔ کلہ و پیغامانی نیمگ ءَ یک رندی پدا کائیں، بیک گراؤنڈ ءَ میوزک ءَ ہم بالاچ چلائینی گڑا وشتر لگی۔ کلہ و پیغام مارا راہی کاں مئے سنگینی گوہار شما مسکین، زینا بلکیں پیریگیں پروگرام ءِ بابت ءَ وتی ہیال و لیکہاں درشان کنت، گوشیت کہ سحر و جادو دو تہر ءَ بنتیں، یکے ہما کہ پہ دوستی ءِ کنگ ءِ ہاترا یکے ءَ را مردم سحر و جادو کاں۔ ءَ کسے ءَ را وتی دوست بکنتیں، گڑا سحر و بند و تاہید آئی ءَ را کنتیں کہ آ منا گیشتر دوست بداری۔ دومی ہما کہ کسے ءَ زر و مال بیت یا سوبمندی ءِ نیمگ ءَ روت، گڑا آ دومی مردم پر آئی ءِ برباد کنگ ءِ ہاترا، پر آئی ءِ برباد کنگ ءِ واسطہ آئی ءَ را سحر و تاہید کنت یا پر آئی ءِ ہاترا کلہ دم جنائینیت، آئی ءِ لوگ ءِ دپا یا راہ ءِ سرا کنڈ کاں کہ ایشی ءِ مال و زر و دولت ہلاس بوت بکناں۔ اے پہ چنڈے نانا محتاج بہ بی۔ شما مسکین ءِ گوشگ انت کہ اڑے ظالم، آئی ءَ محنت کتگ، جہد کتگ، وتی جان ءِ ہون و گوشت ہلاس کتگاں، اے چاریں کلدار مچ و جمع کتگاں، تئی ہم دست و پاد سلامتاں، تو ہم کار و روزگار بکن، چرائی ءَ گیشتر مال بکٹ و بکمائین، بلے اے زمانگ ءِ مردماں چوشیں عقل کج انت کہ آ بس دگرے ڈنگ جنگ ءِ واسطہ چو ہما سیاہ مار ءَ ہونڈے دپا وپتگاں کہ آ کدی ادا چہ بگوزیت و من آئی ءَ ڈنگے بجناں، آئی ءَ تاوان بدیاں، آئی ءَ را نقص بدیاں۔ آ گوشی دعا انت کہ اللہ پاک ہر کس ءَ را چہ اے رنگیں سحر و جادوگری ءَ، چہ سحر و سامڑی ءَ برکینی۔ باز وش، باز زیبا، سلامت بات ئے سنگینی گوہار شما مسکین۔ مہر بخشاہگ ءِ یات کنگ پروگرام کلکشان دوستدار ءَ گوشدارگ ءِ تئی لک لک سد ہزار وار منت واراں۔ امیت کشیں ہمے رنگا وتی مہراں گوں ما بندوک کنے، مہر بخشائے۔ سلامت بات ئے، زند مراداں، زند بہاراں بات ئے، زیبا بات ئے کردانی دنیا ءَ۔ آ گلزمین دشتی مارا کلہ و پیغام راہی کتا، باز شوقیں نبشتانکے نبشتہ کتگ آ مہر ءِ بابتا۔ آ گلزمین دشتی گوشیت کہ مہر، مہر ابرم ءِ یک زیبائی یے، ہما زیبائی کہ راستی ءَ ظاہر کن، ہما راستی کہ آئی ءِ تہا ہدائیں۔ مہر اے کوڑویں جہان ءِ زیبائی ءَ وتی تہا جاہ داں۔ مہر شپ ءِ تہاری، ماہ ءِ رژنائی، زمستان ءِ سارتی و ابرم ءِ ایندگہ چیزانی تہا مان انت۔ اصل مہر بنی آدم ءِ تہی مردماں شوہازی۔ مہر گوشیت کہ تو چنچو جہل زندگ ئے، بلے اے گپ ہم زانگی انت کہ مہر تہنا دو بدن یا دو مردم ءِ یکجائی ءِ نام نہ انت، بلکیں مہر ہپت دریا ءَ ہما دست ہم بوت کن۔ مہر تہنا وشی ءِ ہم نام نہ انت۔ مہر ءَ درد، رنج، غم، دردناکیں مارشت، بے وسیں کسہ، پرشتگیں واب، زندگ و مرتگیں کارست ہم گون بنت انت۔ مہر تہنا گوں مردماں نہ، بلکیں گوں کوہ و کور، وطن و سرزمین ءَ ہم بوت کنت انت۔ بلے مہر ءَ را الم انت کہ آ راست بہ بی۔ مہر ءَ را راست بوگی انت۔ اگاں راستیں مہر ءِ سپر بندات بہ بی، گڑا آئی ءِ راستیں منزل ہم گندگ ءَ کیت انت۔ بگندئے دور بہ بی، بلے الم ءَ رس و اے ہم الم ءَ رسیت و اے ہم گوشنت کہ مہر، ہمدردی، رواداری، نزدیکی، پہ دگر ءَ یا پہ دگر ءَ، پہ دگری ءَ حب ہما وہد ءَ بے دروریں، حب ہما بے دروریں واہگ انت مہر کہ مردم ءَ توان بکشائیت و من شری ءَ وپا، و مردم ءَ را شری و وپا ءِ سکین ءَ داں۔ پمیشکا گوشنت کہ مہر ہدا انت و ہدا مہر انت۔ باز وش، باز زیبا، سک باز ڈولدار، سک باز تامدار، لبزانکی رنگا نبشتہ کتا۔ تئی مہرانی راہی کنگ ءِ لک لک سد ہزار وار منت واراں، سنگینی گوہار گلزمین دشتی، ماشاءاللہ تو سک باز شوق نبشتہ کتگ اے نبشتانک ءَ را۔ و نبشتہ ءِ ہما سرجمیں حق کہ ہستیں آئی ءِ ادا کنگ ءِ جہد کتا و تو وتی کار ءِ تہا داں یک مزنیں کساسے ءَ سوبمند بوتگے و شوقیں نبشتہ کارے۔ دعا انت کہ اللہ پاک شمارا دائم سلامت بکن، ہمے رنگا دائم شما وتی مہراں گوں ما بکشائے، مارا عزت و مہر بکشائے، شرپ دیئے۔ ما شمے لک لک صد ہزار وار منت واراں۔ آ شوقیں نبشتانک نبشتہ کنگ ءِ ہاترا سرا من ترا مبارک بادی ہم دیاں۔ کلوہ پیغام مارا راہی کن نثار عبداللہ سنگانی سر چاشی بازار ءَ۔ السلام علیکم قابل احترامیں واجہ اکبر میاں صاحب، سہب و روچ تئی وش باتاں، مراد باتاں۔ اللہ پاک وش جوڑ سلامت بکن، وشیانی منگیراں باتے، آمین۔ انسان ءِ طلبگار، مہر ءِ طلبگاریں، مہر ءِ تنیگیں موسم گرمیں، دومی لوڈ شیڈنگ ءِ جیڑہ ہم ہستیں۔ انسان ءَ ہچ برداشت کت نہ کن۔ گوشداروکاں پر مہریں سلام بدے۔ نثار عبداللہ سنگانی سر چاشی بازار ءَ۔ بالکل تئی گپ راستاں۔ نوں گرم ہم ہستیں، لوڈ شیڈنگ ہم ہستیں۔ مردم ءَ را ایوکا اگہ پہ مردم ءَ کنگ ءَ کارے پش کپتہ، گڑا آ برداشتیں و اوپاریں و ہمے کنگی ایں و ہمے حساب ءَ زند گوازینگی ایں۔ سلامت باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ السلام علیکم اقصیٰ ناز، من شمارا یات کنگا اوں۔ پلیں برات اکبر جان، چون ئے؟ مدام سلامت باتے، وش باتے۔ گوشی ماشاءاللہ گوں تئی وشیں گپاں دیوان سک باز ڈولدار انت۔ سلام بدے کلیں گوشداروکاں۔ لوٹ اصغر آدینہ ءِ توار ءَ سوتے، دل ءِ حقاں مزور منا تہنا مکاں۔ ندرے بکن صدف جان، گلناز و آپرین جان ءِ نام ءَ۔ سلامت باتے، مہرانی ساہگ ءَ باتے، ہست باتے اکبر جان۔ شما ہم دائم سلامت باتے، سنگینیں گوہار، گران مہذبیں گوہار اقصیٰ ناز۔ مہر بکشاگ ءِ لک لک منت واراں۔ شات باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے، دائم زیبا باتے۔ مارا کلوہ پیغام راہی کنت۔ سلام، من گراناز بلوچ چہ پلیں کلانچا ترا گوشدارگا ہاں۔ گوشیت کہ وتی اماں ءِ وتی مات ءِ ہمراہی ءَ، تئی گپ مارا سک باز دوست باں۔ گوشی عید ءَ پد مئے لوگا سور بوتگ، پروگرام گوشدارگ نہ بوتگ و مرچی ریڈیو ما آن کتگ۔ سلام بدے سجہیں گوشداروکاں۔ و ہمے رنگا انور لالہ ءَ، منی لوٹ تئی وشیں گپ و رپاں۔ سلامت باتے گراناز بلوچ، بالکل تو مئے دائمی گوشداروکے ئے، ہر وہدا گوں ما ہمگرنچ بوتگے، مارا مہر بکشاتگ۔ سنگینی گوہار گراناز بلوچ، تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ مہر بکشاگے، دوست دارگے، گوشدارگے، عزت دیگے، شمئے لوگا سور بوتگ، سور وشی، اللہ پاک ہمک لوگے تہا سورانی وڑی وشی بیاری، مہر بیاری۔ اے نفسا نفسی ءِ دنیا ءَ مردمارا مہر ءِ کہ طلبگاریں، اللہ پاک کلیں مردمانا مہر نصیب بکاں و دلگوش دیگ یکی دومی تہا توفیق بداں، دانکہ ہمے مہر ءِ مردم کسہ ءَ را دیما برت بکاں۔ سلامت باتے، گراناز بلوچ، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے، زیبا باتے، کردانی دنیا ءَ۔ وہد گشادی ءَ ہلاسی ءِ نیمگ ءَ روگا ایں۔ السلام علیکم پلیں لالا اکبر جان، جوڑ وش سلامت باتے، نازرکیں طبیعت، طبیعت وشیں، گرم ہستیں۔ بلے ادا ایئر کنڈیشن چالو ایں و من نشتگاں اسٹوڈیو ءِ تہا، بالاچ وال پن ءِ سرا گزارہ کنگ ءَ ایں، کنسول آپریٹ کنگ ءَ ایں پروگرام ءَ بالاچ بلوچ، آئی ءِ من منت واراں کہ مارا کمکا ریلیکس کتا۔ و گوشی دیوان سک سک باز وشیں، ما شمارا گوشاں، بلے من کمکا ادا اے سی ءِ تہا نشتگاں، بلے بالاچ پہ شمئے ہاترا گرم ورگا ایں و برداشت ہم کنگا ایں، چادر ءَ دم پہ دمان وتی ادا ہم سپا کنگا ایں۔ یقیناً مئے ٹیم سک باز جہد کن پہ شمئے گوشداروکانی ہاترا، پہ شمئے بالاد ءِ وشنود کنگ ءِ ہاترا و شمئے ہم مہر سک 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 باز آں پمے ہاترا کہ شما مارا گوش دارے، مارا دوست دارے و مستریں ہبر ایش انت کہ شما مارا میسج کنے و مارا مہر بکشائے۔ چرے مہرا مستریں دگہ چی بوت کن؟ گوشیت کہ نبشتہ کن، نام نبشتہ نہ انت۔ سک سک باز وشیں تئی، گوشی تئی شیئر کنے گپاں، تو گپاں شیئر کنے۔ سلام ٹو آل گوشداروکاں۔ سلامت باتے، نام نبشتہ نہ انت، نزاناں سنگینی گوہارے واجہیں براتے۔ ہر کسے سلامت باتے، گل باتے، شات باتے، زند ءِ مراداں باتے، زیبا باتے، کردانی دنیا ءَ۔ آ کہ مارا نبشتہ کن۔ اقصیٰ ناز ءِ کلہ و پیغام ما ونتگا، پدا ڈبل اقصیٰ ناز ءِ کلہ و پیغام اتکا۔ کلہ و پیغام مارا راہی کن، گوشیت کہ مارا گوشی کہ کلہ و پیغام راہی کن ناکو جی۔ نام سمیرہ کلانچی، کلہ و پیغام راہی کن۔ اے گوشی نادر پہ بانک سمیہ جان ءِ نام ءَ، شعر غالباً نبشتہ کتا۔ تئی شعر مئے گورا ہیریں۔ انشاءاللہ بانداتگیں پروگرام ءَ تئی شعر ءَ سنگینی گوہار سمیرہ کلانچی ہوار گیجیں، پرچہ کہ میسج استاں، میسجاں کمتر کنیں و پدا شمئے سوتی ہم دیگی۔ گڈسرا بالاچ بلوچ ءَ تیار کتا و ہمے رنگا تئی شعر ءَ ما پہ بانداتگیں پروگرام ءِ ہاترا ایر کنیں و الما تئی شعر ءَ شمے گوشانی ندر کنیں۔ دگہ یک میسجے مارا سر بوتا، گوشی مارا کلوہ پیغام راہی کاں، گوشی سلام سر، من نازش بلوچ، مراگش ڈولداریں، گوں جوانیں گپ و تراناں، مراگش ءَ ما دلگوشاں۔ انی انچیں دورے اتکا کہ ہر کس گوں وتا دزگٹیں، دومی مردما پہ وہد نیست۔ ما انچو دزگٹ کتا وتارا کہ وتی مہر ہم کم کتگ۔ چو انسان گٹ نہ ایں کہ مردم حال و احوال مکاں، مردم ءِ گپاں دلگوش مکاں۔ ہمے دزگٹی ءِ سبب ءَ چہ مردم گری ہلاس بوگ ءَ ایں۔ بالکل باز وش، باز جوان، تو راست گوشے۔ اے وہد مردماں جیڑہانی تہا، ناصر بشیر گوشی، جیڑہانی تہا زند مانگیشتہ، دگرے گیشینگا جند مانگیشتہ۔ وہد مردمانی گورا بوت کن کہ بہ بی، بلے مردمگری و انسانیت ءِ نوں کم کم ءَ ہما رواج ءِ جند ہلاس بوان ایں۔ ہر کس ایوکا گلہ کن و مستریں جیڑہ مئے چاگرد ءِ ہمیش ایں کہ ما بازیں چیز چہ دومی مردماں لوٹیں، بلے وت بہیل ایں۔ گپ ءَ چہ گپ در کے ما گوشیں کہ مردم مارا مہر بدیاں، مردم مارا توجہ بدیاں، مردم مارا وہد بدیاں، مردم گوں ما نیاد بکناں و مردم مئے حال پرسیا بکناں، مردم مئے لوگا بیاہاں و مردما مئے تکلیفا بزاناں، مئے دردا براں۔ بلے ما وتارا اے رنگا، ہچ رنگا اے کردانی شاہیما نتوریں کہ آیا ما ہمے چیزاں کہ چہ دومی مردمان طلب کنیں، ہمے کرداں چہ دومی مردمان ما لوٹوکیں، آیا ما وت کمکا اے وڑ کنگا ایں؟ پدا مئے کرا دگہ یک مستریں جیڑہ ایشی کہ ما ہر چیزا وتی انا ءِ جیڑہ جوڑ کنیں، ہر چیزا وتی ایگو جوڑ کنیں، ہر چیزا را وتی ضد جوڑ کنیں، ہر چیزا را حسد ءِ زمرہ چاریں کہ فلاں مردم اگاں منا یات نہ کن، گڑا من چرائی ءَ کمتراں، من پرچا گورا آئی ءَ حال احوال بکناں؟ فلاں مردم منی حال ءَ نگی، گڑا من چرائی ءَ کمتراں، من پرچا آئی ءِ حال ءَ بگراں؟ یا فلاں مردم گوں ما حال احوال نہ کن، گڑا من پرچا آئی ءِ حال احوال بکناں؟ اے مئے کرا ہرچی پدا ایگو ءِ جیڑہ جوڑ بی، ہرچی انا ءِ ضد ءِ معاملہ جوڑ بی کہ اگاں کسی ءَ منا دکہ داتا، گڑا ما مستریں دکہ ءَ دیانے۔ کس نہ گوشی کہ اگاں کسی ءَ منا دکہ داتا، گڑا اگاں ہا کپگی بہ بی، ما آئی ءِ دست ءَ کشاں، آئی ءَ را کپگ ءَ رکیناں۔ و ہمے معاملہ کہ نیگیٹیو سوچ کہ مئے تہا گیشتر ودی بوتا، ہمے معاملہ آناں گیشتر خراب کنتیں۔ ہمک انسان ءِ تو جیڑہاں نزانے کہ اگاں یکے گوں تو نزدیکی نہ کن، یکے تئی لوگ ءِ دپا نئے، یکے گوں تو حال احوال، تو نزانے کہ آ چونیں جیڑہانی گوما بندوکیں۔ بازیں وہداں انچیں مردم بوتگاں کہ آہانا مئے وتی جند ءِ دوست سنگت بوتگاں، ما آہانا جست نہ کتا۔ اناگہ کہ گڑا آہاں رابطہ بوتا، گڑا آئی ءَ گوشتا کہ ما سکا نادراہ آں، ما کراچی ءَ ایڈمٹ آں۔ بازیں رندا اے وڑ ہم بوت کن، بلے ما نہ کہ پلاں مردم منا یاد نہ کن، من پرچا یاد بکناں، پلاں مردم گوں ما نہ نندی، من پرچا گورا آئی ءَ بننداں۔ اے مئے جیڑہ ایں۔ پیش رفت اولی گام مردم ءَ را جنگ کپی۔ کسے رابطہ کنت کہ نہ کنت، ترا اگاں مہر است، ترا اگاں دوستی است، ترا اگاں دل ءِ تہا حب است، تو وت بکن، آئی ءِ حال ءَ بگر۔ اے مزنی یے نہ، اے ضدے، اے یک ضدے، اے ایگو، اے انا ءِ مسئلہ ایں کہ من کس ءَ چہ کمتر نیاں۔ اے وڑ نہ ایں۔ الم ایں کہ مردم بندہ کس، ہر کس وتی ہرابیانی جواب دہ وت ایں و کسے کہ شری کن، آ وتی شریانی مز ءَ وت گندی۔ کسے کہ ہرابی کن، انچو گوشن کہ آندے کہ دیما ہر کس وتارا وت گندی، جاتوگ وتی وارتگیناں پچ داں۔ گپ سک باز بوتاں۔ کلیں گوشداروکاں شما سلامت باتے، گل باتے، دائم شات باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ باندا زندگ بیں، گندگ بیں و گپ جنیں زنگ و گلہ ءِ بابت ءَ کہ مئے چاگرد ءِ تہا لہتیں مردم انچیں ہستاں کہ آ ایوکا زنگ جناں، گلہ کناں۔ اے بابت ءَ گپ و تران کنیں، اے جیڑہ ءِ گیش گیوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ گپ باز باں۔ بالاچ بلوچ ءَ سوتے تیار کتگ، گلیں گوشداروکانی پرماش پدا، لوٹیں اچ شما موہ و مہلت چہ بانداتگیں پروگرام کلکشان ءَ۔ زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے، وتی باز ہیال ءَ بدارے، پرچا کہ بازیں مردمانی مہر گوں شما ہمگرنچ ءَ۔ منا بدیے موہ، بالاچ داں 2 بجہ گڈی پروگرام ءَ گوں شما ہمراہداری کن۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات۔ بنازینے، نازینے، مسعود جان نازینے، بنازینے، نازینے، یونس جان نازینے، بسازینے، سازینے، سروزاں بسازینے، بہ بنازینے، نازینے، مئے سالونکا نازینے، گوہاراں بنازینے، یونس جانا نازینے، اوکاڑا بنازینے، مسعود جانا نازینے۔ مئے کریمو گلاب جان میر کمالانا گوں، شادہاں گوں کاینتیں آ چرا جانا گوں، نندان و نازینا ہر دوئیں سالونکا، بنازینے، نازینے، مسعود جانا نازینے، بنازینے، نازینے، یونس جانا نازینے، بسازینے، سازینے، سروزاں بسازینے، بنازینے، نازینے، مئے سالونکا نازینے، گوہاراں بنازینے، یونس جانا نازینے، اوکاڑا بنازینے، مسعود جانا نازینے۔